جار مردینه وقتی که ام بحث کنم ببینن پر چاندی و پر زمانی و پر اولیه چما ویکی ببینن جبر کولی مردینه سه باورین جدا جدا هنه مسلمان و خریستیان و ازدی دناوا هفدو دادشین دروژن و تایبت دا مثلا وقت ام ببینن چهارشنبه سوردا مسلمان دچنه عیدا ازدیان د روژن تایبت یه مسلمانان داشی خریستیانو یعنی مسیحی و ازیدی تنه ایدا مسلمانا پیروز کن اف چند دکا به سالان تکرنه برنامه یک هاتل دار خستنه برنامه قای مقامی و یا شارداریا نافچه سه دینان نونرین وان هاتن با هفدو ایدا هفدو پیروز کرن دکا ورن مروه که نشوپیا به سالان کو تک مشاندنه به هفدو را تماشا کن گونه شوپیا به سالان خیران نبو دیس اندام سه دینان جبو پیروز کرن عید الهفجویان قای مقامی و شارداری آمیدیا دامیردین جبو جشن قربان برنامه که ارگانیزه کرد. در چارچوبه برنامه ده مسلمان، خریستیان و ازیدی هاتن جمع هب. الباجار من مديا دي ونزامن تمام دينا هنا يعني امشي تشاردين ام تبدنا عايدي ما ام تبدتكن يعني سورياني يزيدي ومسلمان ام تبدتكن قایمقام نافچه عمر فاروق özdemir و شاردار نافچه ویسی شاهین جی بشداری پروگرامی بود. باورمندن سه دینان ده برنامه ده عیده هف پیروز گیرد. تای باجاری من می‌دیاد باجاری که خوش زیده خوشه مسلمانی فله و ازیدی و فرق اتنیک و کن لیه نه اجباروی این ها که گشتک هاتنه در هفدو ام و عیده جشنی پیروز کن. اف عیده قربان بر پیروز به سرخر کما دیاد حمو و ترکیه بشی و بشرا دنیا حمو ام کیف خشن وقتی قولوا عیدن بفدوره ام هفدود بینن ام دجوینن ام محبت دنا هاف ام اسلام دنا هاف ام عيده هاف بيروسكن شكي قالك خوشيه داویا برنامه ده بشتار هاتن جمع هب و به هب روینه گرد.